سلام البنات، صباح الخير، نتمنى تكونوا لاباس عليكم. اليوم سيت اون نوفيل فيديو غادي نجرب انا وياكم هذا الفون دو تان هذا ديال كاتريس اللي شريت في اخر كوموند لي دوز في ماكي بيوتي اي جو فولي لو تيست اaujourd'hui. اليوم الحد ما غاديش نخرج دونك جو في با مي ماكياج، جو تيست جوست لو فون دو تان و غادي ندير لي برودوي تان بلوش بونزور بور فوار كومون باش نشوف كيفاش غيشدو مع هذا الفون دو تان، واش غيشدو مزيان، كومون ils vont réagir اي نتمنى تكون انتريسونط بور فو هاد لا فيديو. اول حاجه غنديرها جو في اوتيليزي pour هاد لا فيديو لي برودوي اللي مولفه كنستعملهم في ما روتين دو تو لي جور كوم سا فريمون يبان ليا كيفاش لو فون دو تان il réagit. Donc j'utilise هاد لا باز بيغ اللي كنحاول نسالي يا ان مومون اللي فريمون بحال درتها بحال ما درتهاش. جي ديجا هيدغاتي مون فيزاج، غسلت وجهي الصباح وضغطيت لو فيزاج ديالي. Et après tout, je pense bientôt je vais vous filmer une routine soin de visage parce que تبدات la routine ديالي les produits اللي كنت كنستعمل سالا و كنستعمل دابا d'autres produits. Et là بغيتو ندير لكم routine pour vous en parler des produits que j'utilise. Je pense غندير عليكم. Et là après la base le fond de teint بان ليا il est un peu clair pour moi. كيجي sous forme de pompe فيه 30 ملل. قالك il contrôle la brillance وكيبقى 18 ساعه. il matifie oil free. لا كولور اللي خديت انا لايت بيج. مولفه كناخد صراحه مولفه كناخد بيج ماشي مولفه كناخد في لي فون دو تان بيج. هذا جو كومبرون بوركوا il est un peu il me paraît un peu clair. regardez clair. bon ندير هاد لا بومب بعدا. je pense peut-être باش يدخل l'hiver مزيان parce que là je suis encore un peu bronzée et on verra. par contre بانت ليا une pompe فيها الخير والبركه. je vais l'appliquer بهاد ليبونج ديال دوبل فيسات فريمون زوينه بزاف هاد لابونج. جو سي با شنو هاد النقطه كحله عندي منين جات. effectivement la teinte c'est pas ma teinte claire عليا. je peux arranger ça avec le bronzer mais la teinte effectivement claire عليا. c'est pas du tout ma teinte. Pour une pompe de produit je vois pas trop de différence. غنزيد une autre pompe. normalement انا في كاع لي فون دو تان كندير دو بومب. زدت بومب ونص صراحه باسكو بانت ليا ما كافيش. la couvrance dialo modulable avec deux pompes. je pense que ça va être suffisant. le seul problème que j'ai pour le moment c'est la teinte. pour le moment le fond de teint il est bien, il s'estompe bien mais qu'il brache en surface, il s'intègre à la peau vraiment très bien. كاين des fonds de teint كديرهم وكيبانوا لكم انهم كتستامبيهم وكيبقاو en surface et كيديروا بحال واحد القشيره فوق لابو. مي هذا نو il fait pas ce truc.
مي هذا لا ما كيديرش بحال هكا فريمون يسانتيغ بيان على بو. بقى لابو ديالي كتبان صراحه شويه اون ترانسبارونس كما كيبان لكم هاد الخالات. لي فون دو طون اوت كوفرونس كيدرقوهم كاريمون كيبقاش يبانوا ليا كاع هاد جوج. اي هادي كتبيض مي لا باقا باينه. باغي بور لي روجور اللي عندي كوفرونس ديالو جو ديغي موين مي لو روندو ديالو فريمون زوين. On voit que c'est un fond de teint mat, on voit que c'est un fond de teint mat, ça se voit. Il est bien صراحة pour le moment. Le truc c'est que la درت لونتيسان ديالي غادي يبان فونسي على هذا. Je pense غادي نجيب داك لونتيسان ديال اسونس جربت la dernière fois parce que il est clair. Je pense j'ai mal le fond de teint. Une autre commande il y a quelques semaines يلا وصلتني aussi ديال من عند ماكي بيوتي. je sais pas je me gêne هاد الايامات على les fonds de teint les produits de teint. Je vais en tester à gogo et j'ai pas encore filmé ma vidéo haul. Je pense مازال ندير لكم d'autres vidéos test fond de teint. Ce sont tous des j'ai commandé que des fonds de teint les رخاص وكاينين في المغرب دابا تلقاهم في المغرب. دونك فوالا et je viens estomper par l'éponge. Vraiment l'éponge عجبتني. pas besoin de dépenser 17 € pour la même chose صراحة. c'est bon pour l'anti-cerne. et là غنستعمل لا بودر ديالي ديال tous les jours ديال ميك اب ريفولوشن اللي قربت تسالي en fin de vie. je pense que je vais prendre هاد لا palette Sephora غناخد هاد le bronzer هذا اللي هو بجي. j'essaie de réchauffer mon teint avec. après je prends هاد la couleur ديال blush. Et la dernière étape, je vais mettre un peu d'illuminateur. Et je pense on va s'arrêter là. Et je reviens vers vous Lily pour voir comment le fond de teint il a évolué durant la journée. ما غاديش ندير حتى شي حاجه اخرى، ما ندير لا عيني لا حجباني لا حتى شي حاجه، لا سي جوست مون بومادير. انا غادي نمشي نكمل لا جورني ديالي عادي، غادي نجمع شعري غادي جو مو رومي اون بيجاما، نحيد هاد البول نلبس بيجاما ديالي اي بي je pense on se retrouve في الليل او لا في وسط النهار pour vous faire des updates le fond de teint. mais en gros voilà le résultat. moi je trouve qu'il a un très joli rendu. خصني غير لا تانت ديالي صراحه. j'essaie de recommander une autre teinte هي كتشوفوا عنقي كي داير وجهي اش من لون. bon non j'aime non la teinte non mais le rendu صراحه هاد لو فون دو تان لما شفتوش عنقي وداكشي moi je dirais qu'il est vraiment pas mal. on verra comment il va être. واش il va dépasser هذاك الاسون هذاك ديال الاسونس، هذاك الاسونس فريمون صدق زوين واخا رخيص صدق واعر صراحه. نصحكم كيبان لكم نشر سلاد نشر سي بور سا كيبان لكم حوايجنا. et bon on verra ce que ça va donner. on se retrouve juste après. هادي تقريبا 13 ساعه وانا دايره الفون دو طون. كما كتشوفوا حتى هو ما كيبغيش بزاف فريمون الى مات شويه هنايا مولفه كنبغي اكثر من هكا. je le trouve صراحه مزيان. après je trouve quand même qu'il s'est estompé pas mal ماشي بشي طريقه خايبه مي تقريبا دافون بعد 13 ساعه ما بقاش كاريمون ماشي ما بقاش مي
باقي في شي بلايص مي تقريبا مبقاش في وجهي الفون دو تان كما كتشوفوا. pendant la journée il n'a pas brillé mais voilà باقي داك لو فيلم بلون فوجي باسكو فريمون لا تانت elle ne va pas du tout regardez. هو راه باقي الفون دو تان شويه مي il s'est estompé صراحه لا بو ديالي بدات كتبان en transparence mais en gros c'est un très joli fond de teint. Je suis sûre que je vais le commander une teinte اللي تجي معايا. عجبني صراحه. هذا غادي نحاول نلقى ليه شي حل، يا اما نديرو مع شي اون بودر اللي تكون شويه مغلوقه. ديك لا بودر ليبر اللي شريتها شويه بريليانت elle est un tout petit peu plus foncée que moi. je pense qu'il a درتها مع le fond de teint ça va aller et voilà moi je l'aime bien et je trouve que après 13 heures وانا دايره il se comporte très bien. درت اون سياست في العشيه وفقت وكون جي فيريفي لقيت وجهي باقي كما هو ما تحركش بلاصتو. دونك فوالا جيسبر تكون هاد لا فيديو فاتكم. انا غادي نقول لكم تهلاو في راسكم بزاف ونتلاقاو في فيديو جديده ان شاء الله. باي باي.